Technical education and research YouTube channel ۾ ڀليڪار. اڄ اسان ڪلاس پنجون جو سبق پهريون پڙهنداسون. حمد آهي. شروع ڪريون ٿا. بسم الله الرحمٰن الرحيم. سبق پهريون جيڏو تنهنجو نانء حمد آهي. صاحب تنهنجي صاحبي عجب ڏٺي سون، پن ٻوڙين پاتال ۾، پڻ تارين تون، جيڪر اچين مون ته ميرائي مان لان، جيڪي منجهان سو تاري تڳي تنهنجي، لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪان، عدل ڇٽان آن نه ڪو ڦيرو ڪج فضل جو، جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏ ئي مڱان، ري ٿنڀين ري ٿوڻين تون ڇپر تون ڇانء، ڪجاڙو ڪاڻ توکي معلوم سڀ ڪا. اها بيت لکي آهي شاهه عبداللطيف ڀٽائي. هڪ دفعا ٻيهر پڙهون ٿا. جيڏو تنهنجو نانء. حمد. صاحب تنهنجي صاحبي عجب ڏٺي سون، پن ٻوڙين پاتال ۾، پڻ تارين تون، جيڪر اچين مون ته ميرائي مان لهان، جيڪي من جهان، سو تاري تڳي تنهنجي. لطف جي لطيف چئي، تو وٽ ڪمي ڪان، عدل ڇٽان آن، نه ڪو ڦيرو ڪج فضل جو، جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏئي مڱان، ري ٿنڀين، ري ٿوڻين، تون ڇپر تون ڇانء، ڪجاڙو ڪان، توکي معلوم سڀ ڪا. چينل کي سبسڪرائب ڪندا جيئن توهان کي وڌيڪ ايندڙ ويڊيوز جي ڄاڻ ملندي رهندي.